یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، انت شمس انت بدر، انت شمس انت بدر، انت نور فوق نوري، انت عزي وغالي، انت مصباح صدوري، طلع البدر علينا من ثنية الوداع، وجب الشكر علينا، ماذا